بسم اللہ الرحمن الرحیم سنگتا مختہ میں سبقیں حرکات و تنوین ما اولا پرسوشتگوں با زبر دو زبر با دو زیر با دو پیش، یعنی دو زبر دو زیر دو پیش، ٹھیک ہے۔ اور حرکات ما اولا پرسوشتگوں حرکات تھما اے پیشی یعنی زبر زیر اور پیش، چونکہ ادا ما گندوں اے تا زبر تا اشین تا زیر تی تا پیش تو اید مولا پڑھتوشتوں الحمدللہ، ٹھیک ہے۔ نیک میں سبقیں نی میں سبق اشین حرکات و تنوین نی ہما کما حرکت اولا ہیکھا ویکھوا پڑھ سکتے ہیں، الگ الگ ہی پڑھ سکتے ہیں۔ نی مار آن یہاں کنگی پڑھی گا اے ما پڑھتو گے تک الف زبر آ با زبر با اے اولا شکلانی پہچان ما سکتے ہیں، شار یاد بھی پیشی سبق کے نوا ما آٹے ماک با لام با ارگے لفظ پڑھ سکتے ہیں۔ آٹے ما چوک سگا پریکٹس سگا ما چھے چیز ہے اے لفظانی پہچان ہے، ٹھیک ہے۔ چھیرا اگر یٹ کے بھی تھی شاران سبق یاد بھی چھیرا یٹ کے بھی تھی آہیر ما با کنو، ٹھیک ہے۔ اگر چھکا ویٹک بھی تو ما آہیر نون پڑھو، ٹھیک ہے۔ اے نیمان تھرگی امید کافی ہونا ضرورت نہیں نرس گئے۔ نیچا اشیاء پڑھیں الف زبر آ پیشی گڑ با زبر با آبا دال دو زبر دال دو زبر ادا یہ چیز یاد کریں اے دال دو اچھیاں چکی زبر دال دو زبر دن۔ اچھا یا اصول میں پیشہ دا اولا دستک شار نی وقت دستگاں کہ شاید دا غور تموی ادا وقت غور رکھنے آٹے ما دو زبر اچ پوشتا الف بے یا دو زبر اچ پوشتا بے یا ما اے دوئنا اچھی پڑھان کھنوں اے عربی نہ پڑھی چیزیاں اگر دو زبر اچ پوشتا الف بے یا دو زبر اچ پوشتا چھے بے یا بے ما اے پیشی سپک نہ مثال دا سکتا ہوں کہ اشیں جو اے دال اے ما چیئے برشان کنا اے دا اشیں اشیاء ما دال زبر دو زبر دن پڑھوں اگی یا چے پڑھی جی نا، ٹھیک ہے۔ اے چوک استے ہیں اسی سین دو زبر سن پڑھی جی الف اشیاء چے پڑھی جی نا، امید کافی اے ٹھوک سر سمجھاکت ہوشتا۔ اچھا نی اے دا ما چرک پڑھوں شیار الف زبر آ اے ما پیشی کے ٹائم آئیوستا لگا ملن شار سمجھا بیانا بروئی الف زبر آ با زبر با آبا دال دو زبر دن آبادن۔ اچھا الف زبر آ ہا زبر ہا یہ ہم اولی چیزاں آ ہا دال دو پیش دن دال دو پیش ہیں اولا چیا دو پیشی نوا دو زبر تھا دو زبر دال دو زبر دن بھی دال دو پیش چھ بھی دن بھی، لہذا ایچے اپنی رو آہدن اگی لفظ آہدن ایچے اپنی اگی آخوزا الف زبر آ خو زبر خو آخو زال زبر زا آخوزا ورگا اے بنی الف زبر آ زال زیر زی اشنوانی حرکتانی شارگا پہچان کرنی ہے کہ الف زبر کھرگ رہو الف زبر آ الف اگر زال چھرا زیر ہیں زیر چکت زیر بن رو اچھے بنی آزی نون نون زبر نا آزی نا آزی نا، ٹھیک ہے۔ اشن نمانی یکے اشنی وزن نے خیال ارکھنی ہیں ارگا چکنی نے بلی اے پڑھ گئیں آزی نا یعنی یکے باز چکے یکے کھمے چکے ارگادنا اشانی حرکت کو لانی برابر ہیں، لہذا برابری کا پڑھیاں آزینا اے الف زبر آ میم زبر ما آما را زبر را آما را حویر گانی مشا پڑھینا روانش الف زبر آ نون زبر لف نا آنا با زبر با خازر خی باخی خاچرہ زیر نے باخا لاچے پڑھی ہیں خاچرہ زیرت اسی آواز بنا جکا کھنی پڑھی ہیں باخی لا خازر خی پڑھی ہیں،
ٹھیک ہے. خاضر خید غلط ہے ماشاء اللہ پیشی سبق کرنے رکھ سکتا ہوں. باخیلا با زبر با را زبر را بارہ را زبر را بارہ را تا دو زیر تن بارہ راتن اسے لازم نہیں بارہ راتن. اچھا ادھر یہ چیزیں شرما تھران تھی دسان ملا چوک ما اولا اصول پڑھتے گا اولی قدر نماز مرشد رکھ سکتا ہوں نیند سے رکھ سکتا ہوں. یہ اصول یاد کرنے گیا یہ ادھر شادی قیدہ نماز برتے گندے ادھر ایک کھڑے حرف جکتا ہوں اگا حمزہ ہا عین ہا غین خا لام را یہ حرفاں یاد کرنے اس ای اگر یعنی تنوین اچ پوچھتا بیان دو زبر دو زیر یا دو پیش اچ پوچھتا اگر اے بیان تو اڑ گناہ چکھنگین ہے. اگر حمزہ عین ہا غین خا لام را اسان سے علاوہ تھی لفظ کوئی بھی ہے اڑو دا گناہ بھی چوکنی معاشی رلانو اگر اے احدن اے احدن اے گناہ لینا چی لینا کہ اسی اگا اے الف زبر اختوشتا اور اے یاد کرنے کہ الف زبر اے حمزہ ہیں. الف صرف آٹے میں اسی چکا کوئی زیر زبر موی الف آواز حمزہ زبر والے نے حمزہ زبر آ ٹھیک ہے الف زبر آ اے یا آواز ہے ویسا ادا گناہ چی بھی گنے نا ٹھیک ہے. اچھا ادا دے مطلع اسے ادا نہیں اخترتا اے ادا برارتن اسی اگا لفظ کستے جیم ہے یہ سور دستے ہیں اسی مطلب چھے ادا اے گناہ بھی چھے کہ حمزہ ہا اے گستے ہیں عین ہا غین خا لام را اگا چینا تھی اتھی لفظ یعنی جیم ہے اگا تو ادا کستے گناہ بھی قرآن پاک نما ہمیں اصولیات یاد کھنی ہے ہمارا. برارتن جعلا نیمہ شار بدہنا لفظاں پڑھان دسانی تاکہ میں ٹائم تو بچی پر بھی نہیں امید کافی ہیں شار سمجھ گئے صرف ارگیں بلاں شار لفظ نہیں پتہ بھی کہ لفظ چھے ٹھیک ہے نہیں امید کافی ہیں شار حرکتہ نہیں سمجھ آختا ہوتا نہیں میں پڑھان رو نہیں شار ہمارا کا یاد کھنانا رہی. جمع حسد حشر خشیہ خاشیہ خا خا زبر خا شین زیر شی خاشیہ زبر یا خاشیہ خلق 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 ذکر رفع رقبتن اے تن اما گناہ سکتا ہوں اگا سین نہیں ہے سین اگر میں بیتنی اشن نے کوئی لفظ بیتنی گوڑے گناہ چی بیتنا ٹھیک ہے. سرورن یعنی اگا سین نہیں وقت یہ واسطہ ایک اسے گناہ بھی گناہ مطلب آواز سی گران زننے و دارگ. اچھا سفرتن صحفن وسطن طبقن طبقن توون یہ لفظ ہیں توون. اچھا توون ادا گنے ما یا چے پڑھنا ہے اے یا یہ شرما اولا اصول دستا ہوں کہ اے طبقائیں اسی نے مانگنے اتابکن کما پڑھنی الف ہم اچھے پڑھنے نا شارع اللہ میں رستا ہوں دو زبرات پوچھتا الف بے اچھے پڑھی جی اور دو زبرات پوچھتا یا بے ود اچھے پڑھی جی. اچھا جی صحفن اچھا یہ پڑھ سکتا ہوں آئیں پوچھتا یہ لفظ عبس عدل علقن آمدن. اچھا اے آمدن چپڑ گی نہیں یعنی الف آواز نہیں چپڑ گی نہیں اے آئین آمدن عنبن غبرتن فعل
क़तरतुन क़तरतुन कुतिला कुतिला कफ मोटे का पड़ी है ना कुतिला क़दर रा असूल मौल अनुसार रा छका अगर ज़बर बे या पेश बे तो रा मोटे की पड़ी जी रा शेरा अगर ज़ेर बे तो गोड़ रा पतले की पड़ी जी यही बारीकी का कोरिया कोरिया ए चीज़ अच्छी याद करें ज़रा दुखड़ा इछे या चिन्ह ना इछे हमज़ा कोरिया ए मशाल फेशी या सब के नाम दरगल सकता हूँ शागर फेश फेशी कायदा नहीं बरते मरा उसी ने ना होता टाइम बाद भी सोचता फेश फेशी कायदा ने बाद दरगल लिखते हैं हमज़ा यानी या छका हमज़ा हैं और वाव छका हमज़ा हैं आही ने वाक कसते हैं या छका हमज़ा भी या वाव छका हमज़ा भी याद चिपड़ी जी वाव चिपड़ी जी बल्कि छे पड़ी जी हमज़ा पड़ी जी ये ठोकर थी याद खने कोरी आ इस ए निक पड़ी जी काफ पेशकू राजे री कोरी हमज़ा ज़बर आ ठीक है कोरी आ या ज़बर या ना हमज़ा ज़बर आ कोरी क़समुन कबदिन कुतुबुन कसबा कफ़रा कुफुवन लुबदन लुमज़तिन लुमज़तिन इन्हीं लफ्ज़ असते हैं अगर हे खब को पढ़ते ना गोडेशन जे गुना बी लेकिन अगर संगे लाम वक्त है व्यवस्था गुना इधर चिपी गिननिश इधर लाम वक्त है लफ्ज़न का अलग अलग अच्छा लहबिन इधर नहीं मीम का अख्ता अगी लफ्ज़ का मीम है ए सोर भी थे बाद ज़ेर बिन इधर गुना भी थे लहबिन मसदिन नखिरतन नखिरतन वजद वसक़ वक़ब वलद वहब हुमज़तिन हुदन नि हुमज़तिन झकान का गुना है सलने वाला लेकिन ये गुना व्यवस्था नहीं कि अगा गोल हाथ नहीं ठीक है व्यवस्था इधर गुना नहीं अनका सूरत ने बाद ये चीज़ में गुना है उम्मीद काफ़ी हैं सारे ये असूल समझाते भी हैं गौर तवज्जो दो दी ये सबक से सही का याद मवी देवा न बरते हैं ये सबक से अगर ठीक भी सोचता ना इंशाल्लाह ताला से बद्ध है कुरान इंशाल्लाह ताला ही है 50% से सही भी रहो देवा सिर्फ दो चीज़ें शद और जज़म सा सही का समझी गया या कि हरूफ मद्दा सर समझना इंशाल्लाह ताला शास्त्री कुरान पढ़ के जोगा भी रहते हैं और कुरान पढ़ कर बेहतरीन ही पढ़ें जज़ाकल्लाह।